سلام علیکم ساچان ءِ گلیں چاروکاں۔ مرچی مئے گند ءُ نندی گوں کچک ءِ گوما ایں۔ بیائے ما شمارا مرچی گوں کچک ءَ نیادے کنائینیں۔ جی۔ بچا کچک، تو درستاں چہ پیسر وتی بارہ ءَ چیزے بگو۔ منا انگریزی ءَ ڈوگ، عربی ءَ کلب، پارسی ءَ سگ، اردو ءَ کتا، سندھی ءَ کتو ءُ بلوچی ءَ کچک گوشاں۔ اناں، اناں، من گوشگا ہوں شمئے پت ءُ پیرکی وطن کجا ایں؟ مارا جتائیں وطن نیست، ما چو بلوچانی پیما درگان درگان ایں۔ اے رستر درو جنگل ءُ گیابان ءَ ہاں، شما اے شہرستان ءَ چی لوٹے؟ ما چہ جنگل ءُ کوہاں پمشکا در اتکگ ءُ ادا اتکگیں کہ اودا حق ءُ انصاف نیست۔ گڑا ادا حق ءُ انصاف استے؟ بچا جنگل ءُ کوہانی چارپادیں رستر ءُ شہرستان ءِ دوپادیں رستراں ہچ پرک نی، نہ گہ گہتری نہ کسر کھنڈ۔ شریں کچک، شما وت ما وتا پرچہ ناتپاک ئے؟ مرچاں شما انسان ءِ ناتپاکیا مئے ریکارڈ پروشتا، مسی بگی۔ اے بلوچی ءَ بتلے استیں کہ چمداری کچک ءَ سگتا۔ اے بتل شما پہ زور مئے سرا دور داتا۔ اے بتل اصلا شمئے واستا ایں۔ چوشیں گستاکی نہ کنے۔ چمداری شما سگتا کہ پہ ٹکری ہڈا یکے دومی ءِ گٹ ءِ ہونانے۔ بچار ملا صاحب، گپ ٹکری ہڈے نہ ایں۔ ما بس درآمدیں کچکاں وتی نز ہبیلا نیلیں۔ گڑا ما اوں درآمداں وتی نز ہبیلا نیلیں۔ شمئے حالا ہرکس سہی ایں، بس کن منی دپا پچ مکن۔ شریں، اے گپا بل۔ من ترا دگہ جستے کئیں۔ جست ایش انت کہ کاروان وھدے کہ وتی راہ ءَ گوزگا ایں، شما چیا چانگے؟ راہ شگ و مئے عادت ایں۔ کاروان راہ ءَ گوزی یا نہ گوزی، ما راشیں۔ شریں، ملا گوشنت کہ کچک ءِ لوگ ءِ دپ ءَ دارگ شر نییں۔ بزاں کہ تو کچک ءَ لوگ ءِ دپ ءَ دارے، لوگ ءِ دپ ءَ نیکیں ملائکت نیاہاں۔ اے بارہ ءَ تو چے گوشئے؟ ما یک حسابیا شمئے لوگانی دپا بے مزا پاسبانی کنگا ایں۔ شما گوشئے کہ نیکیں ملائکت نیاہاں، گڑا مارا وتی لوگانی دپا مدارے۔ بلے نیکیں ملائکت ہم کایاں و دز و ڈنگ ہم کایاں۔ شریں، مردم گوشنت کہ بہت کہ کپی، اشتر ءِ سرا ہوں کچک وا۔ اے بارہ ءَ تو چی گوشے؟ اے جست ءِ پسہ ءَ من ترا دگہ برے دیاں، پرچا کہ منی جند ءَ تنیگا اشتر ءِ سرا کس نہ وارتا۔ کجا دو پٹ ءِ کچک و کجا اے بلاہیں دراجیں اشتر؟ شریں کچک، اے سہب ءِ سرا مہلہ کہ اگاں مردمے جاگہے سر بگی، گڑا گوشنت کہ دنیگا کچک ءَ گیت نہ وارتا۔ شما زاناں بے بلائی گیت ورے؟ مارا شما وسرا بدنام کتا بے باوراں۔ گیت نوں ورگی چیزے۔ شریں، شما اے پشیاں پرچا ترگا نیلے؟ پشی مشکاں پرچا ترگا نیلاں؟ کچک، ما تئی باز باز منتوار ایں کہ تو وتی وہد پہ مئے واسطہ برباد کت و ادا مئے انٹرویو ءَ اتکے۔ و اگاں ترا ورگ و مرگ ءِ ضرورت بی گڑا گس ءِ دپا بیا۔ واجہ، دیز ءِ دپ پچے، کچکا و ننگ کئے۔ بہرحال من تئی منتوار اوں کہ تو وتی وہد برباد کو۔ گلیں چاروکاں، ایش ات کچک کہ ما آئی ءَ گوں گند و نندے کو۔ امیت کناں کہ شمارا اے منی گوں کچک ءِ گند و نند وش بوتا۔ شمے چارگ ءِ منتوار۔ بلے بچا چینل ءَ ساچان ءَ سبسکرائب، لائک و شیئر الما بکنے۔ چیا کہ من دیمترا کاریں پشی ءَ، کچک ءَ، ہر ءَ، گوک ءَ، پہ درستاں اے ٹوک ءَ پہ شمے واسطہ۔ سلامت باتے۔ مئے وتی یوٹیوب چینل ساچان۔ پہ وشیں و زیبداریں تامرانی چارگ ءِ واستا مئے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر الما بکن ات۔ گھنٹی ءِ جنگ ءَ بے ہال مہ بئے۔ شمئے منتوار، ساچان یوٹیوب چینل، فضل حیات۔